خب جبار بزی سارا که گندم نگدیدشتی بزی سارا بیمیه و بانجو نگدیشتی از می هر جا که دو تو بچسبید دوزی کردی امروز دیگه فکر کنم دو تو بام پنجی و بام روپی هم نمیخوره دیگه دو کیر بگیرم بزی منطقه دیگه با باغ و باغچه کی بلاشیم چور و چپاول کنیم دیگه کجا برم چیکار کنم السلام علیکم گیلک جان جبار خیرت جنجره خدا حافظ بشی که با تو کمی کار دارم از اول تو بپرسم این روزا کسمسی به تو پول بداده نداده آخه ماما ستار میگفت این روزا گیلک به دکون نمیایه پول نیه یک گریپی نداره دیف گیری به تا کیسام نیه خب گیلک گفتی که یک گریپی به کیسام نیه ای گیلک جو تا جبار داری چی غم داری مرک داری سدیر داری پینجایر داری بیستیر داری هم داری کی من بدیدیم با ای گیلک جو امروز که روزی بود که تور دیدم امروز هم تور به بیپولی دیدم آخه اون روزا دگر که تور می دیدم گیلک جو از سر پل گندم به کیف تو بود برنجا به کیف تو بود می بردی به خونه اون روز که تور ندیدم اون روز تو هم بر ندیدی اما امروز تور به بیپولی دیدم گیلک جو این مورچه اجون شما میایه این مورچه هم بیپول شدم مثل تو مورچه سری بیپول باشه گیلک جو خوشتری کسی تو پول شه یک گریپی نیه از قراره که من خبر دارم یک ذر گندم و برنجی که شما بردیم به خونه چیندیم به نظر می اضافه نیه؟ اضاف نیه خب به خونه نانه میگه اینا به زمستون خود نگاه میدنه که با تا برفا گندم ها رارد کنیم بخوریم برنجا را کیچیری کنیم اگه خدا به ما بده یک گوسپند قراره که دیگه سال خوش کنین لندی کنیم خب گیلک جو وقت تو زیاد نمیگیرم این روزای من کمک تنگ دست شدم یعنی با خونیم برنج و روغن پیدا نمیشه بله شکر خدا الحمدلله با خونه شما هموق زر برنج و گندم ریختیه که چی بگم سدی می یک ای دو پینجایی می یک ای دو فقط کاری بکو جوان باز یک روز من بغلوشتر میگیرم هم یک گونی برنجی اگه بود که هست یک گونی گندم اگه بود که هست برای لالا خود جبار بیار با پول ما با خدمت تونم جب گیلک جو که یعنی می بخیری جبار ها خب مثلا بیجی چندی می برنجه بوجی 50 ریپه 50 ریپه من چند نمیفته که من از تو بوجی بس بخرم بفهمیدی که با تو چی میگم به تو قول میدم که امشالله پولاتو رو هم سر وقت بدم اما او چیزی که او روز به تا زمینا یادتونه که به تو گفتم میدم چی؟ یاد تو برفته؟ چی گفتی؟ امیت یک سگ بیارم که او جمع کنی آها میکا گفتی با کو میرم؟ با کو که 50 تا حیوانه به تا دو بزنه خوبه گیلک کاری بکو که مادر تو خودی گیپک خبر نشه که تو گندمار به جبار دادی دیره خب رفتم خونه داده من 5 شیوه 6 شیوه هیچکی به خونه نیه ارستی؟ گردنم به بند باشه الهی شکر باشد کلی سربست کن هنه کلی در سرا وقی دیگه وقی حرکت کو همین جی بیارم اینجینه زیر باق مامان نصار آمد خوبه من استادیم نه که امروز یک بیجی میارم بیجی برنجی میارم گندم با سبا نانه مالی نمیایه نانه تو کی میایه نانه ما گفتم شاید 6 و 7 بسته کن گیلک امروز برنجار بیار برنج باور کو با خونه دونه نیه بیشتی نگی دیگه من میگم تو بیشتی نگی دستی سنگینه برین تاقله برین من ایتا مینشم عجی برین من میرم نغزی دام سراتو برو دیگه خوبه میرم برو دیگه حرکت کن
دوزی که به یک رقم نیه به چی رقمه یکی از اون جمله انمینه که سر گیلک شیره بملی و بوجی برای اینجا ببری به خونه